نوری معرفت. نوری معرفت. برگ و ساز ما کتاب و حکمت است، این دو معنی اعتبار ملت است. اعتبار ملت است. نوری معرفت. نوری معرفت. در قطار دیگر مسائل مهم توجه ظاهر نمودن به کتاب و شوق مطالعه نیز از جانب حکومت کشور به خصوص رهبر دولت محترم امام علی رحمان به خاطر به طور وسیع معرفت ناگردانیدن اهالی مملکت می باشد، چون سواد و معرفت بلند جامعه را می سازد. دستور داده شد که شاهنامه ابوالقاسم فردوسی بازنشر گردیده به هر یک عائله تاجیک از جانب رهبر کشور همچون تحفه تقدیم کرده شود. البته این از خردمندی و قهرمانی پیشوای ملت محترم امام علی رحمان گواهی داده این اقدام به فضای خانواده های مردم تاجیک نور و جلوه می بخشد. طور عبادالله آدینه مفتون، سرمحرر روزنامه ناحیوی نوید بلخی ناحیه جلال‌الدین بلخی، دایر به اهمیت این شاهسر بزرگ ابراز داشت. شاهنامه ابوالقاسم فردوسی نه تنها یک اثر ادبی بلکه گنجینه بزرگ فرهنگی، تاریخی و معنوی تاجیکان به حساب می رود. این داستان در خود ارزش‌های چون وطن دوستی، عدالت پروری، دلیری، قهرمانی و پیوند نسل‌ها را تجسم می‌کند. برای خانواده‌های تاجیک مطالعه و تقدیم شاهنامه یک مکتب تربیت است که چند جنبه دارد. جنبه اولین پیوند تاریخی و فرهنگی، یعنی در شاهنامه ریشه های تاریخی و فرهنگی مردم آریا تبار با شکوه و جلال به تصویر کشیده شده‌اند. خانواده های تاجیک توسط مطالعه آن از گذشتگان خود، از پهلوانان و قهرمانان ملی آگاه می‌گردند و احساس افتخار را به فرزندان می‌رسانند. جنبه دوم تربیه اخلاقی و معنوی، یعنی قهرمان‌های شاهنامه نمونه صداقت، وفا، جسارت و محبت به وطنند. هنگام خواندن قصه های رستم، سهراب، سیاوش و دیگران، کودکان و جوانان به زیبایی، راستقولی و دلیری هدایت می شوند. این کتاب به هر یک خانواده تاجیک و تاجیکستانی امکان می دهد که فرزندان را در روحیه انسان دوستی و عدالت پروری تربیت کنند. جنبه سوم نقش متحد سازنده، یعنی شاهنامه به خانواده های تاجیک نه تنها معرفت می دهد بلکه واسطه متحد سازی نیز می باشد. هنگام مطالعه دسته جمعی یا نقل قصه های آن، اعضای عائله یکدیگر را بیشتر احساس می کنند و فرهنگ مشترک را تجربه می نمایند. جنبه دیگر میراث زبانی، یعنی زبان شاهنامه از گویاترین و روانترین نمونه های فارسی تاجیکی است. برای خانواده ها خواندن آن امکانیت می دهد که زبان مادری را با رنگینی و شیرینی درک کنند و آن را به نسل‌های نو انتقال دهند. با این همه خصوصیت ها تقدیم شاهنامه به خانواده های تاجیک نه تنها تقدیم یک کتاب بلکه تقدیم جهانبینی ملی و معنوی گذشتگان است. شاهنامه بی‌زوال ابوالقاسم فردوسی اهمیت بزرگ داشته در سمت تربیت نسل نورس و جوان، همچون افراد خودشناس و خودآگاه، وطندوست و زحمت پسند نقش سازگاری دارد. در سال 2026 در کشورمان باز یک آزمون دیگری جمهوریوی با نام شاهنامه خوانی برگزار می‌گردد. امید است که آزمون مذکور نیز با جلب نمودن توجه دوستداران معرفت در نهاد آنها حس ملی را باز هم بیشتر می‌گرداند. عبادالله آدینه مفتون در ادامه چنین قید کرد: برگزاری آزمون شاهنامه خوانی در جامعه امروزه اهمیت خاص دارد، زیرا این اقدام نه تنها جشن ادبیات بلکه یک حرکت فرهنگی و معرفتی به شمار می رود. آزمون امکانیت می دهد که سنت قدیمی نقل و روایت و داستانگویی که در خاندان تاجیکان جایگاهی بلند داشت از نو احیا گردد. این گونه برنامه‌ها مردم را به ریشه‌های فرهنگی و ادبی پیوند می‌سازند
ҷанбаи дигар тарғиби мутолиа, яъне дар замоне ки техника ва шабакаҳои иҷтимоӣ вақтро фаро мегиранд, чунин озмун ҷавонон ва кӯдаконро ба мутолиа ва шавқи китобхонӣ ҷалб менамояд. онҳо ба ҷои сарф кардани вақт ба корҳои камаҳамият ба ҷаҳони маънавии фирдавсӣ ворид мешаванд. ҷанбаи дигар ҳифзи забони модарӣ, яъне бо хондани байтҳо ва қиссаҳои шоҳнома иштирокчиён забони модариро бо фасоҳат ва зебоӣ меомӯзанд. ин амал як воситаи зинда нигоҳ доштани забони тоҷикӣ ва муҳаббат ба он мебошад. таҳкими худшиносии миллӣ, яъне озмуни шоҳномахонӣ эҳсоси ифтихор аз таърих, фарҳанг ва қаҳрамониҳои гузаштагонро тақвият мебахшад. ҷавонон мефаҳманд ки миллати онҳо дорои мероси пурғановат ва паҳлавонони номдор аст, ки метавонанд намунаи ибрат бошанд. омили дӯстиву ваҳдат, яъне вақте ки ҷавонон аз минтақаҳои гуногуни кишвар дар чунин озмун иштирок мекунанд, на танҳо рақобат мекунанд, балки дӯстӣ, якдигарфаҳмӣ ва ваҳдати миллӣ низ мустаҳкам мешавад. хулоса, ҳам шоҳнома ва ҳам озмуни шоҳномахонӣ барои хонаводаҳо ва ҷомеаи тоҷик як сарчашмаи маънавӣ, маърифатӣ ва фарҳангӣ мебошад. агар шоҳнома таърих, ахлоқ ва забони ниёгонро ба хонаҳо ворид созад, озмуни шоҳномахонӣ онро аз қалби китоб берун оварда ба як ҷараёни зиндаи иҷтимоӣ табдил медиҳад. китоби шоҳномаи мутафаккири барҷаста Абулқосим Фирдавсӣ солҳост ки арзиши таърихӣ ва маънавии худро гум накардааст. воқеан заҳмати бузург дар самти эҷоди асаре чун шоҳнома мояи ибрат ва боис ба эҳтирому қадршиносӣ аст. хуш ба ҳоли мардуме ки чунин бузургоне мисоли Абулқосим Фирдавсӣ доранд, ки замони зиндагиаш бо фаъолияти назаррас миёни омма эътибори баландро касб кард ва номи худро дар адабиёт ба сафҳаи таърих гузошт ва натиҷаи талошҳои ин қабил бузургони олами адабиёт имрӯзу фардоро месозад, ба зиндагии мардуми тоҷик саодат мебахшад. ҳадияи ин шоҳасари бузург ба ҳар як хонаводаи тоҷик аз ҷониби президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон низ арзанда ба ҳазор ситоиш ва арҷгузорӣ мебошад. нури маърифат, нури маърифат. шоҳнома сухан аст, сухани бемаргӣ. шоҳнома рӯҳ аст, ватани бемаргӣ. шоҳнома ватан аст, ватани бемаргӣ. оре оре, шоҳнома ватан аст, ватане каз ману ту натавонанд ба шамшеру ба тазвир рабудан. шоҳнома хирад аст, хираде ки ба ҷаҳон омӯзад ҳунаре аз аҷали ҷаҳл намурдан. шоҳнома адаб аст, адабе каз самари сабзи дарахташ ҷовидон баҳра бигирем. шоҳнома нафас аст, нафасе каз ману ту гар бирабоянд бимирем, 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 бимирем.